በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ አሜን። ክብርን ምስጋናን እግዚአብሔር አምላኽና ይኹን። ኩልኻትኩም ኣብ ኩሉ ኩርናዓት ዓለም ኮንኩም ነዚ ብቴሌቪዥን ተዋህዶ ዝመሓላለፍ መልእኽቲ ትከታተሉ ኣቦታት ኣዴታት ኣሕዋት ውሉድ ናይ ክርስቶስ ቤተሰብ ሰላም እግዚአብሔር ንኩልኻትኩም ይኹን። እዚ እቲ ብተኸታታሊ እንመሃሮ ዘለና ካብ መእተዊ ግብረ ሃዋርያት ንዓና ነዚ እምነት እዚ ክበፅሕ ዝገበርዎ ብፍላይ ከዓ ንግብረ ሃዋርያት ከመይ ኢሉ ከም ዝተፃሕፈ ኣብቲ መፅሓፍ ዝነበረ ኩነታት ከም መእተዊ ኢልና ሰለስተ ክፋላት ርኢና ነርና። ሎሚ ከዓ ኣብ ዕድመና ዝመዓልቲ እዚ ሂቡ ነዚ ጀሚርናዮ ዘለና ክንቅፅል ኢና። ሎሚ እንሪኦ መልእኽቲ ናይ ግብረ ሃዋርያት መፅሓፍ ሃዋርያ ቅዱስ ዶክተር ሉቃስ ነዚ መልእኽቲ እዚ ክፅሕፎ ከሎ እቲ ቀንዲ ኣብ ግብረ ሃዋርያት ዘሎ ሽቶ ናይቲ መፅሓፍ ወይ ከዓ ክወቕዖ ደልዩ ዘሎ እንታይ እዩ? ምክንያቱ ኩሉ ናይ ሃዋርያ ቅዱስ ሉቃስ ኣብዚ ዕላማ እዚ ክሃርሞ ደልዩ ዘሎ እንታይ እዩ? ጎይታናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ ዝገበሮ ግብሪ ካብቲ ዕዮ ዝጀመረሉ ክሳብ እቲ ዝዓረገሉ ዘሎ ከመይ ዝበለ ዕዮ ከም ዝዓየየ ከመይ ዝበለ ከም ሰርሐ ድሕርኡ ከዓ ድሕሪ ዕርገቱ ማለት እዩ። ድሕሪ ዕርገት ዘሎ እቲ ኣብ ሉቃስ ምዕራፍ 1 ካብ 1 ክሳብ 4 ዘሎ ምስ ሃበ ዳሕራይ እቲ ዕላማ ናይቲ መፅሓፍ ካብ ዕርገት ንዳሕራይ ልክዕ እቲ ጎይታ ኣብ ሃዋርያት ዘርኣዮም ከመይ ኢሉ ከም ዝቐፀለ ከመይ ኢሉ ነቲ ዕዮ ሙሉእ ብሙሉእ ነቲ ከባቢ 30 ዓመት ከም ዝቐፀለ ቅዱስ ሃዋርያ ሉቃስ ኣብ ዝፀሓፎ መልእኽቲ ብትክክል ገሊፅዎ ኣሎ ማለት እዩ። ሕጂ ኣብኡ እንታይ ኢሉ ኣብቲ መልእኽቲ ኣነፂርዎ ዘሎ ኣብቲ 30 ዓመት ድሕሪ ምዕራጉ ዘሎ ነቲ ብሙሉእ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ዝነገሮም ዝኣዘዞም ዝመሃሮም መልእኽቲ ንዕኡ ተኸቲሎም እንታይ ዝበለ ዕዮታት ከም ዝሰርሑ ኣብኡ ተመዝጊብ ኣሎ። እሱ ከዓ ብመሪሕነት ናይቲ ቀንዲ መንፈስ ቅዱስ ነቲ ኣብቲ ዝዕየይ ዝነበረ ቀንዲ መራሕን ሃንዳስን መንፈስ እግዚአብሔር ኮይኑ ከመይ ከም ዝመርሖም ኣብኡ የነፅሩ። እቲ ካልእ ኣብዚ እንሪኦ ኣብዚ ተፃሒፉ ዘሎ ናይ ግብረ ሃዋርያት ቀንዲቲ ሸቶታት ከዓኒ እቶም ሃዋርያት ኣብቲ መጀመርያ ትስረት ዘላ ቤተክርስትያን ከም ሉቃስ ዝኣመሰሉ ነቲ መልእኽቲ ነቲ ሕቶታት ዕዮ ዝተሰርሐ ነቲ ጎይታ ዝሃቦም ዕዮ ዝዓየዩ ኩሎም ሃዋርያት ብሙሉኦም ክንሪኦም ከለና ብመንፈስ ኣምላኽ ተመሪሖም ከም ሉቃስ ንኣብነት ከም ሓኪም ምዃኑ መጠን እቲ ዝሰርሖ ከዓኒ ንነፍሲ መድሓኒት ምዃኑ ናይ ብሓቂ ኣዝዩ ሃናፂ ምዃኑ ንርኢ። እቲ ካልኣይ ናይዛ መፅሓፍ እዚኣ ዕላማ ወይ ከዓ ሸቶ እንሪኦ ኣብቲ ወንጌል ጎይታናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ ኣብዚኣ ፀንሑ እሞ
دحرايت منفس أملاخ مستقبلكم كاب يروساليم ناب يهودا ناب سماريا ناب كل عالم كزرقو حيخم زبالهم أب قبر حواريات حادي شمون تزلو نزا أفدقزي قيدم ناب كل عالم مزرقو كما يكم زجمرو أبو تبوك جيرو قليت أولو مالتي مخنياتو اغزي أبهر قويتانان مدحانينان إيسوس كريستوس منفس قدوس أب حواريات حديرهم نحواريات اندان نابوبو نتي كندي مالختي امنت أب لبهم حديرو نتي وانجيل نغيسفحو زواقع زنبر بزح حيل نيرو بزح كتصقمهم زخل نجرات نيرو قل بزح حيل زي مستعطقو انتاينا أبزن رئي حوزك أتصل منفس سلزعتقم كاب أفهم زوات زنبرك ألات حوز اللوي زبالعي نتوم أف فريساويانن أف أيهودن زعد صوي نيرو نفساتك نام نحنت نام مدحن زمرح نيرو أيهود ننوح إوانات انتاي تساقم نيرو نت وانجيل نقبلو أزيهم يوم زشقرو نيرو نهزاب كي ترفع انقفات خونو نت وانجيل مخنياتو كقبلو انت قينون قدم نابا أيهودنت كأتو دحراي إخم سرعت نايتي قويتا سرع زبل ردي نيرو أبزي كبر هاريات نريئجن أيهودنت كي ناب أيهودانت حق خايم مالقون كريستيان كوينوم ويكا آمنت خوينوم كقصلو خمزخ ألو نتزنبرة حتو بعلو منفس قدوس أما أكلهم سلزنبرة معرخندي نتي سأقام يحقزون كم زنبرة أبزنري نزخ أنتاي مرقاقت زخوننا قدوس زماراي داويت أب مزمور كلتا خاب شوعات خساب شمونت انتاي تنبيت أما حلالي فونيرو اتمدو مخري نقرأكم الله اجزي بلاني نسخا ودائي خامو آنا لومي ولدكوخا أحزاب نرستخا وسنات مدرخا نتريدكا كبكاس لمنني يزبل كابشو عاتك ساب شمونت معرف كلتا مزمور داويت الله أما معرف عسر شعاتا نحركيناها نمان قدوم نا كلا مدري قالاتهم دما كسعوسن عالمي وتسألو نصحاي كا دنكوان تخللهم إزبل مالتي سلازي أبزع يوزي أبزع مالأختنا يقبر هاريات شتو كوكع مخني أزخونه بعلو منفس قدس بعلو قيتنا يسكرسوس كلهم سراويت أملاخ أبتعيو تخافلتيهم تخافلتني رو مالتي مخنياتو نتهم كلهم نجستات أبو زنوارو مرحتي أبو زنوارو ببزح من قدي قويتا عندك مزامرتو يقلت سألومو أبكيد من نجستات وعلب أولوس ديو نخالقوت ديو ما الأختل لني عاي تفرح تزارب اندابله تبيعو ما قد من نجستات ديوم أبكيد مي اتشيز قبار زنبارة ناي أيهود مدرخ زنبارة ديو أفتما قابا آيان أيهود دو يلوم كمتي أب ماتيوس نرخبو عسران ماتيوس عسر شو منتز منتاي نام مقاننتن نام نقساتن كوسدخم يمو كابسب تتنقق زبالو ازي تبيعو كم زفردوو مكان تفلتو ازيقن عبزل العالم كنقر زقبقو سبكت سلطان نايتو مكاننتي
ስልጣን ናይቶም ኣብ ወንበር ዝነበሩ ክዓግቶም ኣይንርኢን ከይተዓገቱ ክሰብኩ ከለዉ ንሪኦ ስለዚ ናይ ግብሪ ሃዋርያት መልእኽቲ እቲ ቀንዲ ዕላማታት ወይ ከዓ ሸትኡ ሓደ ክልተ እንዳበልና ኢና ንርኢ ዘለና እቲ ሳልሳይ እዚ ማእከል ናይታ ዛንታ ወይ ከዓ ታሪክ ናይቲ ግብሪ ሃዋርያት እንታይ ኢና ንርኢ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ከም ማእከል ናይቲ ዛንታ ንሱ ከዓ እቲ ቀንዲ እንታይ እዩ ሓፈሻዊ ታሪክ ከም ዝኾነ ብምእዋጅ ታሪክ ፍጻሜ ስነ ሃይማኖት ኣተሓሳስባ ከም ዝህልዎን መጽሓፍ ታሪክ ስነ ሃይማኖት ወይ ከዓ ናይቲ ኣይሁድ እቶም ኣብቲ ዘይኣመንቲ ፍቲ ከባቢ ዝነበሩ ከመይ ገይሩ ወንጌል ጎይታናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ ከም ዝተሰበኸሎም ምድሓን ከመይ ገይሩ ናብ ማእከል ኣህዛብ ከም ዝኣተወ እቲ ቀንዲ መልእኽቲ ናይዚ መፅሓፍ ናይ ግብሪ ሃዋርያት ማለት እዩ ዋላ እኳ እቲ ኣብኡ ክገልፆ ከሎ ከም በዓል ሃዋርያ ቅዱስ ጳውሎስ ጴጥሮስ ካልኦት ዝኣመሰሉ ሃዋርያት ፅሒፍ እኳ እንተኾነ ኣብ ዕዮ እዚ ስራሕ እዚ መንፈስ ቅዱስ ከም መራሒ ከም ኣላይ ሂወት ናይታ መጀመርያ ቤተክርስትያን ስከቶም ክሳዕ መወዳእታ ክዝርግሑ ናይ ወንጌል ዕዮ ከዓዩ ዝገበሮም መንፈስ ቅዱስ ከም ዝኾነ ኣብዚ ናይ ግብሪ ሃዋርያት ዕላማ ናይቲ መልእኽቲ ኣነፂሩ ይነግረና በዚ ምክንያት ከዓ እዩ ቅዱስ ጳውሎስ ናብ ሮሜ ምስ በፅሐ ኣብታ ንዓለም እተገልግል ዝነበረት ሃፀያዊት ከተማ ሮማ ምስ ኣተወ ጎይታና ኢየሱስ ክርስቶስ መስከረሎም ብዛዕባ ሰማዕትነት ቅዱስ ሃዋርያ ጳውሎስ ኣብኡ ኣይተፃሕፈን ምክንያቱ ዕላማ መፅሓፍ ስብከት ድሕነት ኣብቲ መንግስተ ሃፀይ ሮሜ ከይተረፈ ብትግሃት ንምብፃሕ ሸትኡ ናይዚ ግብሪ ሃዋርያት ምድሓን ሰባት ንወንጌል ክፈልጡ እቲ ቀንዲ መልእኽቱ ከም ዝኾነ እዩ ማለት ምክንያቱ እዚ መፅሓፍ ናይ ግብሪ ሃዋርያት ቀንዲ ኣተኩርኡ ወይ ከዓ ዕላምኡ እቲ መድሓኒና ዝኾነ ኢየሱስ ክርስቶስ ኣብ ታሪክ ከም ታሪካዊ ፍጻሜ ገይሩ እኳ እንተኣተወ ልዕሊ ኩሉ ልዕል ዝበለ መልእኽቱ ኣብ ግብሪ ሃዋርያት እንረኽቦ ምዕራፍ 2:23 ነቲ ከም ውዱእ ምኽሪ ኣምላኽ ከምቲ ናይ ጥንቲ ፍልጠቱ እዚ ውዱእ ምኽሪ ኣምላኽ እግዚኣብሔር ምድሓን ሰባት ከም ዝደሊ ዕላማ ናይ ጎይታናን መድሓኒ ኢየሱስ ክርስቶስ ናብ ምድሪ ምምፃእ ናይ መንፈስ ቅዱስ ምውራድ ዕላምኡ ቀንዱ ሰባት ንወንጌል ክኣምኑ ሰባት ምድሓን ክረኽቡ ሰባት ካብ ዘለዎም ዓለማዊ ነገር ወፂኦም ሰማያዊ ነገር ክሓስቡ ቤተክርስትያን ዘለዓለማዊ ውርሻን መደብ ኣምላኽ ኮይና ኣብዚ ምድሪ እዚ ክትቅፅል ዝገበረሉ መልእኽቲ እዩ ዘመሓላልፍ ግብሪ ሃዋርያት ማለት እዩ ዋላ እኳ እቶም ነቢያት ኣብ ብሉይ ኪዳን ብብዙሕ መንገዲ መንፈስ ቅዱስ ከም ዝወርድ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ከም ዝመፅእ ብዝተፈላለየ ትንቢታት ኣብ ብሉይ ኪዳን ተነቢዮም እንተኾኑ ንቤተ ክርስትያን ካብቲ ስረት ክሳብ ሕጂ መራሒኣ መንፈስ ቅዱስ ነቲ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ኣነ ምስ ክሰደልኩም እየ ዝበሎ ከመይ ዝበለ ፍጻሜ ኣብዚ ግብሪ ሃዋርያት ረኺቡ እቲ ዕላማ ናይቲ መልእኽቲ ከም ዝኾነ የርእየና ማለት እዩ ስለዚ ብቐንዱ እንታይ ኢና ንርኢ ዘለና ብዛዕባ መፅናዕቲ ናይ ግብሪ ሃዋርያት ክንገብር ከለና ግብሪ ሃዋርያት ቀንዲ ዕላምኡ ዝተፃሕፎ ንሕና ከም ኣመንቲ ከመይ ዝበለ ኣሰር ሃዋርያት ክንስዕብ መልእኽቱ ከም ዘለዎ ጥራሕ ታሪኾም ርኢና
نحن حلافنت نايز حج زلا بيت كريستيان نايت متص ولدو كير أنا خنحلف زي كونسي أبزر أبا عينت بنتا إزمرحنا شتون علامة نايزا قبر حواريات ملأختي ወንጌል መንፈስ ቅዱስ ኢሉ ካልእ ሽም ዝህባ ማለት እዩ ኣብ ገለገለ ቦታት ክጠቕስዋ ከለውሲ ንግብረ ሃዋርያት እዛ ግብረ ሃዋርያት እዚኣ ወንጌል መንፈስ ቅዱስ እያ ንንታይ ክብሉ ደልዮም መንፈስ ቅዱስ ኣብዚ ናይ ግብረ ሃዋርያት እዚ ዕላማ ናይታ ቤተክርስቲያን ንኽሳኻዕ ካብ መጀመርታ ነቲ ኩሉ ዝገጥሞም ዝነበረ ህይወት ናይታ ቤተ ክርስቲያን ብሙሉ ንቤተ ክርስቲያን ምዕባይ ንቤተ ክርስቲያን በሃርያት ተመሪሓ ክትከይድ ነቲ ዝገጥሞም ዝነበረ ኣብ ምእላይ ዋላ ኳቲ ናይ ሰብ ድኽመት እንተነበረ እቲ መንፈስ ቅዱስ ከመይ ከምዝኣለ ብመሰረት ሰብኣዊ ኣተሓሳስባ ዓለም ንእምነት ክትቅበሎ كمزي تخيل زي تكت كور ملختي لو مزير دان تخيلهم يوم كمزي زول تخيلهم كمزي زي قبو إنانمي فرنايت أبهيوت حوارياتن هزبن زعبي أملاخ زعبي بعلو أملاخي سلازي نسب أملاخ انت زي رديئو كله تعري كنتي منفس قدوس نقواسوتو نخمهرو نخعيو كما يزبال مرحنات كهلوم أبزنا برا تسببا منفس قدوس كما يتبب بمهابا بقبرها جايت شديش تعسر تخمنريو كما يتبب كم زهاب أبقبرها رات معرف جعت كما يكافتي نبيت كريستيان زعنو جنزباو نجر بوهبت أمسيلو خمس خلو كما توهبت كيتالل أبزبنا نعو نزي حناق خوين زلون وانجيل نبوتات كيسفحفحو بيت كريستيان ملائخت كريستوس كيتم حلالف حنيقو حيزوا زلو أب قبر هاريات بنتصور شتو انتاي مغانو ناي هاوريات عيو أبز زبن زلنا عيوك خوين زقبو انتاي مخانو أو بتخكل قالي تسوالهم خنياسو منفس قدوس نتسعررت آيهود أما كلا نهواريات أب كيدمي سبسلطانات غزاءت دو كبلو حيلي أمهاب عفوم نخعاتو أب زوريا بتكريسيان زركب عرد ميسترات كمي بزبالة كسفحو كم زقبوهم كمون كمتي أب إجزابير أنا أب زريعة أما كبابي أحاوك هنا لا أما كلان خبري كخون يزبلو أب زكارياس كلت حموشته معرخن دي إجزابير بعلو هكتري نايتهم هاريات كوينو ناتي كم حلالف زقبوهم مال اختي بنتصور كم محلالفو كعيو كم زحجزو أبز بنتصورينا نري زبير مسكن دس بالملختي أتي حامشاي علامة ناي قبر هاريات مصحف انتاين لحريلنا كمتي نهواريات اتي هوارياوي نهواريات النت كمي كم زمرح اتي أبا هزاب حواريات هنا قدس باولوس كابتس قلوت وقلن لحرئي الناسي انتا يزبن نهاري باولوسي بزوح تقامتا بزوح كسي نحقي موسي زي يتصهرريو أب حقي كمزخ قبر إنايو إلوم ببوزح كتصارر وخلو نري نحقم سي كتصارر كسيسوما أمونغو حسابات بيتروسن باولوسن أمونغو نايحزاب أبوزح نقرت نتي حواريات
نتعيو كعيو كسغم زمت أمن نحدحدهم نخير رادو أزقبر منفس كم زمت إزمال أختنا يقبر هارات جن بقندو انت إذا رد أبعيو وانجل أم مصفح مال أختي إجزي هير أبزا من زرزيا بزحفة نغمتي نعو فليتنا يوم انت خنسان نحنا عنا خم مرحي كفي لتتصحف مالتي تقندي شتو تقندي علامو ناي قبر هارات مصحف نحنا كمستيات معالتاو نزي خنريومو أبزقت منا معالتاوي برهان كي نخون شو كي نخون نزواقع نقر نعمنا كنفلت عب قبر هارات سلست معرف كاب حدك ساب عسر تخلتزي هاريا بيتروسن يوهانسن قارو زموت سبعي كمز حويو ينكر كمون حمومات عقبر هاريات معرف حمشته فقد عسرت حمشته عسر جعته فقد عسر جعته عسماتنياتات زنبورو أم قبر هاريات شمونته يكون كاب شدت خساب شوعته زلو أب عسر سلسة قبر هاريات ون بزوح تأمر كمز قبر كاموتات كمز تنسو بتأمر كبيت ما أسرت كمز وصو أمانغو كلتا بهاريات زلو من مسسال أقدس بيتروس مع الهواريات من بارو بيتروس باولوسون معرخن دي كم هواريا كم زنبرة أبزن كلتي يوم تصقق زيابير كمي كم زعيه قدس هواريا باولوس نتي حقين نمحلاو هنتينا زنبرو معرخن دي اتي كعيو خلوه أما أكلون كمت زخيل نجارات كم زنبرة نعوخ خمي كم زفتحوه أزي كندت مال أختي ناي قبر هواريات نعنا أبز الزبن الزلنا بقندو قبر هواريات أبشاد شاينات من حر حليفنا هواريات زارئهم زارئ ناي هايمانوت مسزرو ناي تصلوت هايمانوت مالتي نتي ززرؤو نساتهم أب زمنات كيدو أبوتات دحرقهم زتقبلو دحرقهم نتحدر وانجل زتقبلو نتي أبون ودن منفس قدوسن حادناتهم حليهم أملاخنا سلستناتن حادناتن حليو زمهارو دحيرو سيطان نت وانجل كزرقيلو نزمتسه أبوتات دويلهم سرت امنت نخسروتو حقيزي سازتنا يقبر حواريات كند مالأختو كند شتو كند علامو نعنا عابز الزبن الزلنا كل زمانات نزنبره كابتي زمتس ناي سحوت مرتي كمي تابت كريستيان تحلى سور مسرتا أبي كتكل كم تخيل زارئي مالتي تبشوا عينات بي إن ريو ناي مصحف قبر حواريات شتو ما مرحبة كريستيان انتي ما مرحبة كريستيان أب سببا يغون أم مكرا يغون نعمتات كتمرحلو دو كتبللو زقبا نجر اللوا نولود ولدو زكاة كسرت زقبا ازي ويلو يتسمان اختزام معنا تقلل بزبالسي ازي ما مرحيتكم يا أبزا مدرزي أخسع زلكم عيوك زي أبير كتعايو كاب جمركم كاب زي أخيتوتو مسمراتكم بزي آئين زخدا نزي كوسخلو كقودلو زخيل يلن زي تاشا عيت مالك تاشا ما نيت مالختي
حواريا قدوس لوقاس بزعبا نايت زنبره نايتا قداميت بيت كريستيان نايت زنبره زباله تاريخ مصحف غزيو ايحلفن تنقند زتكورلن انتاي ندحريلنا بتعم زغرم نحناون كنمهارلو زغبانا اب سبكتي حيل غير امسفح وانجيل كمي كم زنبره كمي مدحان اب كل بوتا نخل عدمه نخل ودسب ጎይታና መድኃኒት ክርስቶስ ናብ ምድሪ ከመይ ከም ዝተገለጸ መርሕነት መንፈስ ቅዱስ ኣብ መድሓን ሰባት ሌላን ጉሌላን ብዘይብሉ አይሁዳዊ ጽርዓዊ ግሪኻዊ ሰብኣይ ሰበይቲ ባዓስልጣን ገለ ብዘይብሉ ንሃብታም ንድኻ ብዘይብሉ ከመይ እዚ ወንጌል እዚ ንኹሉ ከም ዝተዋሃበ ይዝገልጽ ስለዚ ለሙዓንቲ ንሪኣ ዘለና ሽቶ ወይ ከዓ ዕላማ ናይ ዝተጻሕፈሉ ናይ ግብረ ሐዋርያት እዛ መጽሐፍ እዚኣ ንዓና ወንጌል ኣብ ነስፋሓሉ መንፈስ እግዚአብሔር መሪሕነቱ ትማለን ሎምን ንዘለዓለም ንሱ ኮይኑ እዛ መጽሐፍ እዚኣ ከመይ ጌርና ንሕና ኣብዚ ዘበን እዚ ብርሃን ክንከውን ጨው ክንከውን ንብዙሓት ናብ መድሓን ንብዙሓት ከዓ ናብ ህይወት ከም ትኸውን መልእኽቲኣ ተመሓላልፈልና ዘላ እግዚአብሔር እንተፈቂዱ ንሕና ከዓ ብህይወት እንድሕር ፀኒሕና ኣብ ዝቕፅል ክፋላትና ብዛዕባ ባህርያት ናይዛ መጽሓፍ እዚኣ እንታይ ይመስል ዝብል ኣስፋሕ ኣቢልና ክንርኢና ስጋዕ ሽዑ ግን እግዚአብሔር ነዚ ተምሃርናዮ ኣብ ልብና 33 ክፈርሞ እዚ መጽሓፍ እዚ ዝተጻሕፈስ ብዕላማ እዩ እዚ መጽሐፍ እዚ ነንብቦ ዶ መምርሒና ንገብሮ ዶ ንሐዋርያት ዝረደአ መንፈስ ሎሙን ዓመት መፀ ጾም ሐዋርያት ክትእውጅ ኮላ በዓለ መንፈስ ቅዱስ ኢላ ክትእውጅ ኮላ እቲ ሽዑ ኣብ ሐዋርያት ዝወረደ ሎሙን ህያዊ እቲ ንሐዋርያት ዝረደአ እግዚአብሔር ሎሙን ህያዊ ስለዚ ነዚ ክገጥመና ዝኽእል ኣብዚ ምድሪ ዝወንጌል ከነስፍሕ ኮለና ንዑኡ እግዚአብሔር ከመይ ጥበብ ከም ዘለዎ ተረዲእና ነዚ መምርሒና ጌርና ክንነብር እግዚአብሔር ይሓግዘና ንኣብን ንወልድን ንመንፈስ ቅዱስን ምስጋና ይኹን ሎምን ኩሉ ሻዕን ዘለዓለም ዓለም ኣሜን